بسم الله الرحمن الرحيم. يا رسول الله، يا رسول الله، يا حبيب الله، يا حبيب الله، يا رسول الله، يا رسول الله، يا حبيب الله، يا حبيب الله. هو الله، هو الله، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جڑا اللہ دے بنیاں دا کردا اے سنگ، اس کچ تے وی ہوندا اے ہیرے دا رنگ، ماشاءاللہ، اس ہیرے دا کوٹی وی رہندا نہیں مول، جڑا ٹٹ گر جاوے ٹٹ کے کسے ہاتھ، نہایت ہی واجب احترام زینت محفل ہیرے طریقت، صاحبزادہ والا شان، حضرت صاحبزادہ صوفی ریاض احمد صاحب اسلمی نقشبندی، رونق محفل صاحبزادہ ارشد محمود صاحب، جان محفل صاحبزادہ رضا احمد صاحب، آج کا پروگرام زیر سرپرستی صوفی باصفا خلیفہ مجاز صوفی محمد اکرم صاحب اور نقیب محفل خلیفہ مجاز قاضی غلام شبیر صاحب، ہزاروں بار مبارکباد دیتا ہوں عاشق مدینہ خلیفہ حاجی لیاقت علی صاحب کو، جن کے گھر میں غوث زمان کا پورا گلشن جلوہ نما ہے، گھر میں ایک پھول آ جائے تو روشنی ہوتی ہے، خوشبو ہوتی ہے، لیکن اس پورے باغ کا، پورا باغ کا باغ جس گھر میں آ جائے وہاں خدا کی رحمتوں کا نزول ہوتا ہے. آس حضرات، اللہ درود پاک پڑھیے، صلی اللہ علیہ بن گئے قسمت خانہ بدوشاں دی جاگ اٹھی، او اجڑ چار دے فیض گنجور بن گئے، جنا راواں توں میرے حضور گزرے والے دا، بن جا
بن جا تھی یار مدینے والے دا بن جا تھی یار مدینے والے دا جے کر نہیں دیدار مدینے والے دا کدی نہیں جا سکتا او وچ دوزخ دے پیار مدینے والے لا جس دے دل وچ پیار مدینے والے لا جس دے دل وچ پیار مدینے والے لا بن جا تھی یار مدینے والے دا تکیا دربار مدینے والے لا جنا تکیا دربار مدینے والے دا جنا تکیا دربار مدینے والے دا اللہ کرے میں مڑ بھی جا کے ویکھ لواں مدینے والے لا او نوری دربار مدینے والے لا بن جا تھی یار مدینے والے دا تیرے سارے لوگ گواوے گا مولا تیرے سارے لوگ گواوے گا مولا نام دل ایک بار مدینے والے دا نام دل ایک بار مدینے والے دا بن جا تھی یار مدینے والے دا سو سو ناز اٹھاوے گی دنیا تیرے بھی او بن جا خدمت گار مدینے والے دار